درود و پیشگاه منوردان هاوری عزیز و گرد هزار متل ها خدمتدان. من راوی خاک جیر پادان امشو تو هم متل بیشم، اما متل امشوی ما با توجه و پیامکید فریق و عزیزانه که فصل امتحان یانه و فصل کنکور یانه. چشم ایمش قبول کردیم. متل امشوی ما در مورد کیه؟ آقا نویده. ای آقا نویده جیر خود هانه و فصل امتحانات کنکور. ای بس زوانه شفق و قیله کلاشیر درس خوانیا تا بوق هند برخی مترجم نوری جمجمه که چیز میکنه و حتی فانوس میکنه نمایش تشبیه زنده آوانجیر سرد و خنک نه چمره و دیمه باوگت بوش باید داره یه لیوان آوانجیر بیامه پی آوانجیر یا بوله چطه ای های مزاحمت داره کسب من ایجاد کردی من نیازم ای هم که درس خوانی که بیده چه تو هم بومد دکتر و جامعه خدمت بکم تو هم بومد دکتر تا و جامعه خدمت بکم کنه بدبخت با بچوالای خود ما یه شغل آزادی نیازانه بچو مکانیکی کارواشی یاد بگه جلوبندی سازی چشتی شغلی حرفه چشتی یاد بگه اصلا با وردست خود کنه انجیر بخیسن و جامعهش خدمت بکن ارام مگه دکتری چیه؟ دکتری چیه؟ تماشای نو خیابانه بکن ای دست و او دست و ای بانه تا او خواره گشتی دکتر اوش متخصص ها دروشم دکتر راوی دروشم بله کاملا دکتر حشمت راستشه. بله عزیز دیل هاوره دکتر حشمت آوانجیر فروش ارائه خاص حالی نوید کنکوری بکید و پیو دستمال بوسه سرد و بو بیدنگ بنیشه در دکانگه ما تا باید دست منظورم چست آوانجیر سرد و خنک آوانجیر سرد و خنک آوانجیر حشمت جان چطوری؟ قربانت خوبی؟ خستنت کاروبار خوب است؟ شکر الحمدلله لیوانی چندی حشمت؟ انجیر لیوانی 5000 آوگه فقط لیوانی 500 تومن یه جا تفکیک بیا ناقص ها هم فقط آو خالی آو خالی نوشگیانت حشمت گیان چی؟ نیزانم روز سری بخواه نیزانم دست در نکه شونی امو جان خوبی؟ سر جان که؟ دنان جان که؟ مل جان که؟ هرچی از دوای درد حاله خواهم هزگر تارات بیش هزگر کاش که زودتر بالام بودی یه دقیقه اجازه بیا این کتاب ده بیل زمین اینک دیش در بار اجازه بیا الان خوبت کنم سرت بار خوار او جا کفت بوسیا دمت باز دستم خیس دمت باز یا سرت کفتی بوسیا خوب بیدی تماما فقط یه چشتی شوک چیدم مار خدمت عرض بکم یه مش تخم سوسک وی در ردیش پیدا که و اگر بار چه پخشه یا نه قاطی که قشن بکته نای شیوی بیا به مال لای چه ملت شو یه کمی جان که ولی روز بعد خوب بید قول دمه پید حشمت گن دمت گرم ممنون آوانجیر های داده بیداد ای تجویز یک کرد او دارو بمالی دنبال کوچک ترک نیده چه براسی ای بس ازوانه یه چه تازه ادامه دیده با هم بزن یا کانیشون چه آوانجیر سرد و خنک سلام میم شربت سلام حشمت انجیر تماشایی بس از جوانه چو کفتیه ای بدبختی روله چده درد میمی ارای جو سرت هاتیه
شوکت کردیم حشمت ارام وسایده ای بدبخت قولنج کردیم باو سری پشتی بتقن بامچو هلس آفرین روحت شاد در دادم میمی بزنم میمی چیوشی چیدمان بیش دارگت کمی جوشنده پیچک بکیده ناو کنای لوتت خب جا کاملا خسوبید بله یش با تجویز دکتر شربت ایشون دکتر حشمت گیان دکتر راوی ای بس از وان اگه تایواره ولایت بو ای تجویزه ایله که ای دکتره خیابانی و بانی انجام دن جوی موش آزمایشگاهی و ایواره و خاکنه انجام یو بکی ولی که ای بس از وان بیده بچو درسکه بخونه مدی درس نخوانم درس بخونم به دکتر که چه ها یعنی که شان دکتره نه اشتباه نکید کسگم اصلا نوید گن انتظارت نرم بچو درسکت بخوام بو دکتر یعنی که تو دینی دکتره خیابانی ها تجویز یعنی باعث بود که مشتری دکتره راسکی فرو بود ها بچو بله عزیزه هاوره آقا نویدمان قشنگ و قرص و محکم و اراده خوبی کفتشون رشته دکتریگه خویو بیا دکتر عمومی آبنجیر سرد و خنک روحم تازه و چندی به من خدمتت نوشگان 500 تومن و نو چوهتون و 500 تومن خدمت برای عزیزم خدا نگهدار به سلامت خب دمت وا بکن یکم خب نفس عمیق دکتر نوید ویرا چکه کوست بکفه تو الان باید نام مطب بید هی جناب راوی ای هم که درس خوانیم که بوم دکتر نه پول داره مطب بکدم نه جای هست بشم استخدام بوم مجبور بیم با ملای استاد حشمت شاگرد استاد حشمت بوم اوش چه 50-50 نصف استاد حشمت نصفش من ها ویرا مریض بینید بله خب باشه جناب راوی من نسخه ارائه بنویسم خب آره خوب آبید یه چوده مشکلی نیه من یه قطعه ارائه بنویسم هر 8 ساعت 2 قطعه بکنه و چود دست در نکن خدمتت ممنون خدا نگهدار خدا شرمنده باشی راستی گیان. چنجک سونگوریش دیدیم او ریزگه هست نه براغا برای چمه خونیت وای خواهی بینید آبنجیر آبنجیرات برسنم نیت وای آبنجیر سرد و خنک